هاڻي ڇوڪري جي طبيعت ڪيئن آ؟ ڇا ٿا چون ڊاڪٽر بچل؟ جيڪا اٿس اها ئي اٿس، تنهنجي سامهون اٿس. جڏهن کان آئي آ بيهوش پئي آ، نه ڪجهه کائي ٿي نه پيئي ٿي. تون هن جي ماء آهين نه ته دعا ته ڪرينس نه. مان ته رب سائينء جي اڳيان جهولي جهلي ٿي دعا گهران ته اتي ئي پوري ٿي وڃي. جيڪڏهن بچي وئي نه، نه ڄاڻ ته الائي ڪهڙا ڪهڙا سور ڏسندي. جيڪڏهن پوري ٿي وڃي نه، گهڻن سورن کان جان ڇٽي ويندس. وڃي قبر ۾ سڪون سان سمهندي. تون ماء آهينس يا ڏائڻ؟ اولاد لئه ته ماء دعا گهرندي آ، تون پٽيس پئي ٿي. هاڻي جيء به ڇا ڪندي؟ ها ڇا ڪندي؟ هڪ طرف ظالم پيء، ٻئي طرف ظالم وڏيرو. ڇا هن کي جيئڻ جو حق ڏيندا؟ ها؟ ڇا مان هن جي لاء دعائون گهران؟ مان ٿو رن وات بند ڪري ويهه، نه ته هن ڏنڊي سان هن اسپتال ۾ ڪٽيندوسانء. اسان سڀ ظالم آهيون، باقي هي پير پوٽري آ. خدا جي ڪا مار پئي منهنجي زندگي ته خراب ڪئي پر ڇوڪري جي به خراب ڪئي ها. ڇوڪري کي ابتيون سبتيون پٽيون پڙهائي ۽ نيٺ ڇوڪري کي ڀڄائي. نه تون هن کي ڀڄائين ها نه اسان کي اهڙا سور ڏسڻا پون ها. ڇوريء کي سورن ۾ وجهي هاڻي چئي ٿو ته هن رستو پاڻ چونڊيو. مئا، اها ڳالهه ڪندي ٻڏي نٿو مرين. وات بند نه ڪئي نه ته منڍي تي لت رکندوسانء. ڊاڪٽر ڇوڪري کي ڇڏي ۽ تنهنجو علاج ڪندا. ڀاء ٻاهر وڏو مسئلو ٿيو آهي شايد توهان کي ان جي خبر نه هجي. شبير مان صبح کان وٺي گهران ئي ناهيان نڪتو ته مون کي ڪهڙي خبر ته ڇا مسئلو ٿيو آهي. ڇا ٿيو آهي ادا؟ ڇوڪري کي موٽرايو اٿن ۽ موسيٰ ڇوڪري کي وٺڻ ويو ۽ سجاول خان ڇوڪري کي زهر ڏئي موسيٰ جي حوالي ڪري ڇڏيو ۽ نواب خان ڪاوڙ ۾ اچي موسيٰ کي لاڪ اپ ڪرائي ڇڏيو آهي ۽ ڇوڪري اسپتال ۾ آهي. جيڪڏهن بچي ٿي وڃي ۽ بيان ڏئي ٿي ته پوء اصل ڏوهاري ته بچي نٿو سگهي نه ته في الحال ته موسيٰ قيد ۾ آهي. شهمير چئبو ته سجاول خان موسيٰ سان وڏي جٺ ڪئي آ. هم. اهو سمورو ڪم سجاول جو آهي. پوء نواب خان موسيٰ مان اها ڪاوڙ ڇو ٿو ڪڍي؟ اصل حقيقت ٻي آهي. مان ائين ٿو سمجهان. نواب خان ۽ موسيٰ پاڻ ۾ ٺهندا ڪٿي آهن؟ ڇوڪري گهران اڪيلي نڪري وئي ۽ نواب خان موسيٰ جي ڀيڻ کي قيد ڪيو. اها نواب خان جي ڪاوڙ اسان مٿان به آهي. ڇڏيندو ڪونه. پلان ضرور ڪندو. پر هن وقت سجاول خان ئي موسيٰ ۾ هٿيڪو آهي. جڏهن آزاد ٿيو نه پوء پوء اسان به هٿ وجهندو. جيترو اسان سان وڙهڻو هوس وڙهي چڪو. اڃا ڇا وڙهندو اسان سان؟ بابا نواب خان واسينگ نانگ آهي. اهو وير ڪونه ڇڏيندو. ٻيهر جي اسان ۾ هٿ وڌئي نه ته پوء نواب خان کي اسان به لوڏي ڏسنداسين. بابا مان چاهيان ٿو ته هڪ چڪر موسيٰ سان وڃي ملاقات ڪيان. تنهنجي ڇا صلاح؟ پٽ، موسيٰ ڪاوڙ ۾ آ. وينديس، پٺي ڏيئي ويهي رهندي. پوء وڃڻ جو فائدو ڪهڙو؟ ڀلي هو ڪاوڙ ڪري يا پٺي ڏيئي ويهي رهي، پر مان ضرور ويندس. ڇو ته جيستائين مان موسيٰ کي نٿو مڃان، تيستائين مون کي حليمه جو سڱ نه ملندو. ڀلي گساء نه در تي جتيون، توکي ڪنهن روڪيو آ؟ سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.